رشيد نكاز دار حالة نقول بحول الله نعرض لكم بعض المقاطع قبل ما يدخل للحبس في المغرب، ومن بعد ما فرجوا عليه دار واحد الفيديوهات صراحة مفاجئة جدا وهبل النظام المغربي. على كل حال حنا ما رانا مع لا مع الفتنة لا مع حتى حاجة، ولكن حنا نعرض لكم هذه المقاطع ونخليكم تحطوا لنا رأيكم في التعليقات. بصح قبل ما نبداو نشوفوا جميع المقاطع من الأولى حتى الأخيرة، وخاصة واش دار في النهاية نخليوها للنهاية، واش دار رشيد نكاز وتصريحات من المغرب بعد ما خرج من الحبس، وبعد ما دار لهم واحد المفاجآت المهم كبرى. قبل ما نبداو صليوا على النبي عليه افضل الصلاة والسلام، ديروا لنا الاعجاب والاشتراك فلن وليس امرا. وهيا مع بعض نشوفوا هذه الفيديوهات بالتدريج، الاولى وبعض التصريحات المهمة ومن بعد المفاجآت الكبرى والرد للجزائر. انايا كمواطن جزائري ان المشاكل الكبار بين السلطات ماشي مشكل تاعي. انا نشوف خويا نهضر معاه، نفطر معاه، نتعشى معاه، نجمع معاه. يعني مشاكل كبار دبلوماسيه ولا اقتصاديه ولا سياسيه ماهوش مشكل تاعي. دي موسى راني امام الكتبيه، على بالكم شكون اللي صنعها، شكون اللي بناها؟ جزائري من نظرما عبد المؤمن هو اللي أسس الموحدون مع ابن التمرت. ايوي تاريخ ما شاء الله. Ça fait plaisir. En tout cas, voilà, je suis très content d'être à Marrakech. Un soir de Ramadan. C'est un pur bonheur. Vous savez que c'est un pur bonheur. Donc, fort de l'héritage spirituel, fort de l'héritage politique, fort de l'héritage humain, hérité à la fois d'Ibn Toumart et de Abdelmoumen qui travaillent ensemble, j'ai décidé à mon tour de revendiquer ce double héritage en proposant une solution. Sur le terrain marocain, vous êtes sur l'Algérie. Non, non, c'est pas l'Algérie, s'il vous plaît. Monsieur, il y a l'Algérie ici. L'Algérie ici. S'il vous plaît, c'est le Maroc. Non, monsieur. Il y a un litige. Il y a un litige. C'est une propriété algérienne. Il y a un litige. C'est pas C'est une. راكم باغي تبهدلوا، راكم باغي توسخوا الصورة تاع الجزائر في الخارج. هيا خلونا. لا خلونا دوكا. هيا خلونا. بغيتوا تبهدلونا في الخارج؟ لا بغيتوا تبهدلونا في الخارج؟ هيا خلونا بزاف. خلونا نحترمكم. خلونا نحترمكم. جو نو فو با باللي توسخوا الصورة تاع الجزائر في الخارج. اسكو سي كلير؟ اسكو سي كلير وي او نو؟ اي باش بزاف. C'est la souveraineté. C'est la souveraineté marocaine. C'est la souveraineté. هذه دار تاع الرئيس الجزائري. Prouve-moi vous que. جي لي بابيي. Donne-moi les papiers. Donne-moi vos papiers. Donne-moi les papiers. بسم الله. Donne-moi les papiers constitutionnels. جي لي بابيي. Donne-moi les papiers. هاي نضاف لك الكعب. Donne-moi les papiers. هيا تفضل. وتتبهدلونا. ما تحشموش على روحكم انتوما؟ لا لازم تحترموا انتوما. رشيد لا هيا عينك الكوعت. هيا عينك تفضل. اتفضل. هيا عينك. اتفضل. اقلع روحك. هيا روح خلينا. Ça, c'est la propriétaire de la dame. بغيتوا تدخلوني للحبس؟ دخلني. هيا ما تدخلش الحبس، ما هيا تدخلش الحبس. لا شوفوا بديتوا مليح. شوفوا ما شاء الله بديتوا مليح، بصح دوكا بديتوا تستعمرونا. ها شوفوا راكم ديروا لي العجب هنايا. الجزائر درتوها الزبله حاشاكم. لا ماشي نتايا بارك الله فيك نتايا. بغيتوا ديروا الجزائر الزبله وتبهدلوا بنا في الخارج. هذه مستحيل. هذه العرض تاع الجزائر. لو كان هذه العرض تاع الجزائر. لا يا لو سي ان الجيريان. انا كمواطن جزائري ندافع على الجزائر. فوالا شوفوا هادو راهم يحوسوا يوسخوا في الجزائر. monsieur انا شوف je suis au Maroc. Vous n'êtes pas au territoire algérien. Vous êtes ici au Maroc. Là, je suis au territoire Vous algérien. nous respectez, s'il vous plaît. Oui, je me respecte. اقلع التليفون. شوف والله مش كيبك. بس بالتليفون. السلام عليكم. لازم يكون احترام. هذا ما رانا طالبين. فوالا والقنصليه الجزائريه. اللي رحت لها الساعه لازم انتوما فاللي ديروا خدمتكم، ما تخلوش هكاك الدار تاع الرئيس هكاك الزوجيه حاشاكم. اوكي باسكو رحت لهم ساعه وما تعرفوش. اوكي سي بون. لازم يكون احترام بيناتنا.
الاحترام لازم يكون احترام بيناتنا نيش، يعني نكونوا متفقين مع بعضياتنا. يعطيك الصحة. نكونوا علاش متفقين. ما خليناكش حنا انت هذا هو السبب، هذا هو ضيف السبب، عندنا هذا هو السبب. يلزمنا نكبروا به. يعطيكم الصحة. لازمكش دير بحال لا ليه شوفوا كل حاجه ولا لا. شوف انا في بلادي فادي نقي نورمال عادي. اقلع يدك اقلع يدك خلي اسمح لنا. علاش با الدوا خلي نقي. لا جو سي ان سيتويان الجيريان من حقي نقي الدار تاع الرئيس الجزائري. ماشي ديالو لا ماشي ديالو. اللي تيجي كيفاش ماشي ديالو؟ اللي تيجي جي لي بابيي جي لي بابيي جي لي بابيي فوالا جي لي بابيي جي عند البلديه خلي نقي نورمال باش اقلع كرعيك خليني نحترمك خليني نحترمك خلينا نحترمك ما تخلوناش تبهدلونا في العالم. لا ما بهدلناش راكم باغيين تبهدلوا الجزائر في العالم راكم تبهدلوا الجمهوريه الجزائريه في العالم. خليني نقي مانيش باغي توسخوا الصوره تاع الجزائر في الخارج. هيا خلونا نحترمكم خلونا نحترمكم خلونا نحترمكم خلونا نحترمكم. il faut bien écouter ce que هذه الساشيه تاعي هذه الساشيه تاعي هذه الساشيه تاعي هذه الساشيه تاعي اعطيني الساشيه تاعي هذه اعطيك الساشيه تاعي. Je suis devant le stand. Donc fort de l'héritage spirituel, fort de l'héritage politique, fort de l'héritage humain, hérité à la fois d'Ibn Toumat et de Abdelmoumen qui travaillent ensemble, j'ai décidé à mon tour de revendiquer ce double héritage en proposant une solution définitive. Donc pendant 10 ans, on va voir ce que le Maroc et l'Algérie sont capables de faire quand ils gèrent ensemble ces territoires. Et au bout de 10 ans, il y aura un nouveau référendum où, cette fois-ci, on poserait 3 questions au peuple sahraoui. La première question est: est-ce que vous, peuple sahraoui, êtes d'accord pour continuer à vivre sous le régime du condominium, c'est-à-dire de la double souveraineté algéro-marocaine, comme ces 2 drapeaux que je porte aujourd'hui? Deuxième question: est-ce que vous voulez être géré selon le plan d'autonomie marocain qui a été proposé déjà depuis 2007? C'est-à-dire, est-ce que vous, Sahraoui, vous voulez être une province autonome dans le cadre de la monarchie marocaine? Enfin, la troisième question qui sera posée aux Sahraouis dans le cadre de ce référendum est la suivante: est-ce que vous, peuple sahraoui, vous voulez l'indépendance? C'est une proposition qui est à la fois pragmatique, qui est réaliste et qui permet de sortir de cette haine qui est en train de se développer de part et d'autre de la frontière algéro-marocaine, notamment dans les réseaux sociaux. Car à partir du moment où les Marocains et les Algériens ne se rencontrent plus, ils se détestent, ils se haïssent de façon virtuelle et artificielle. Et c'est pourquoi moi je suis là aujourd'hui à Marrakech, pour mettre fin à cette haine absurde. Alors bien sûr, j'ai déjà vu les réactions de mes frères marocains qui me disent: mais comment, Rachid, oses-tu dire que l'Algérie puisse gérer avec le Maroc le Sahara occidental? Le Sahara occidental a toujours fait partie du Maroc. Mais je viens de vous في الفيديوهات الجديدة. عفوا، مع السلامة.